بسم اللہ الرحمن الرحیم۔ اساں موجود ہیں کلمہ چوک تونسہ شریف تے، اور تساں اے رش ݙیہدے پئے وے۔ کلمہ چوک دے اطراف وچ گݙیاں کھڑین تھیاں، اور ایں ٹائم ٹاسک فورس، میونسپل دی ٹاسک فورس کوئی نہیں تہاکوں نظر آندی پئی، اور نہ ہی تہاکوں اے نظر آندا پئے کہ بھئی جیڑھا تاں اتھاں کوئی انہیں کوں ٹریفک کوں کنٹرول کرݨ یا رستہ کلیئر کرواوݨ وچ کوئی انتظامیہ دا بندہ موجود ہووے۔ اتھاں کوئی کائنی ہے۔ تساں اپݨے موبائل کیمرے دی نظر نال ݙیہدے پئے وے، اور اساں موجود ہیں کلمہ چوک تے۔ السلام علیکم عینی صاحب۔ عینی صاحب، اے رش ہے کیا ہے؟ انہیں تے کوئی ٹاسک فورس وغیرہ کائنی، کلیئرنس کوئی نہیں انہیں۔ کم از کم ٹریفک پولیس کوں آوݨا چاہیے لالا، چوک دی جا ہے، مشہور جا ہے، جی۔ ویلے ویلے ٹریفک بلاک رہ ویندی ہے۔ جی۔ تساں مہربانی ہائی لائٹ کیتے ایں مسئلے کوں، انتظامیہ کوں چاہیے کم از کم ٹریفک پولیس ہر وقت کھڑی رہے۔ صحیح۔ تے بہتر ہے، بڑی۔ تے او پیلی ٹوپی سئیں، میونسپل دی پیلی ٹوپی۔ ہاں، نکمی ودی، تنخواہ گھندی ودی ہے، کم انہاں کوں چاہیدا ہے، او ایں کم واسطے، او وی آوݨ دا اپݨا کم۔ صحیح ہے۔ اے سی سینئر صحافی منیر احمد عینی صاحب ہن۔ اے تساں ݙیہدے پئے وے کہ انہیں مطلب ہے کہ بے لغام گھوڑیاں والی ڳالھ ہی وے۔ جیندی جتھاں دل آہدی ہے، اتھاں کھڑ ویندی ہے۔ ہݨ تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ اے ایمبولینس دا آواز آندا پئے۔ ایمبولینس، السلام علیکم سر، کیا حال ہے؟ آفتاب بھائی، ساݙے کٹھے سینئر صحافی موجود ہن۔ سر، اے کیا مسائل ہن؟ ہکو چوک ہے، اوہی کلیئر کوئی نہیں۔ سدھی ڳالھ ہے نا، اتھاں کلمہ چوک دے رش دے ہووݨ دے ݙو وجوہات ہن۔ ہک وجوہات ہے کہ چھٹی دے جیڑھلے تھی ویندے سارے جیڑھے تعلیمی ادارے ہن، جیڑھے نا او کالج روڈ تے ہن۔ اے مین چوک، اتھاں آ کے سارے رستے کٹھے تھیندن۔ بدقسمتی نال ساݙے لوکل انتظامیہ جیڑھا ہے نا، او ولا جیڑھا ہے نا، اݙے دی جیڑھا زیادہ ترجیح ہے۔ سامݨے ݙیکھو، اݙا سٹینڈ بݨیا کھڑے۔ جی۔ تے سامݨے ݙو قدم دے اڳوں تے ولا تے اچھا، ٹریفک پولیس دے نال نال میونسپل دی ٹاسک فورس وی تاں ہے سر۔ چیز ہے تو عرض کریندا کہ ٹریفک پولیس انتظامیہ کیا کر سڳدے، مطلب ݙسو۔ صحیح ہے۔ جتنا پریشر وݙے وݙے لوگ ہیں، پریشر برداشت نہیں کردے، ہی ٹریفک پولیس، ہی ٹریفک انسپکٹر ہی کیا کر سڳدے؟ صحیح ہے۔ کجھ ہی نہیں کر سڳدے۔ جب are T S جیڑھا سیکرٹری جیڑھا احکامات نہیں ݙیندے، اݙے ٻاہروں نہیں نکلدے، اور اڳوں کریندے ولا پچھوں کریندے، رستہ تے جام تھی ویندے۔ صحیح۔ شہر دا جیڑھا لوکل روٹ ہے، انہیں دے وچ اݙے کوں ٻاہر ونڄ کے کڈھݨا چاہیدے، نہ کہ شہر دے اندروں ونڄ کے کلمہ چوک دے تساں ویگن سٹینڈ بݨاؤ۔ اور تساں ݙیکھو کتنا ڈی جی خان دے کتنے گاڑیاں لڳے کھڑے۔ تساں اتھاں ہی ݙیکھو سٹینڈ بݨیا کھڑے، تساں اوں سائیڈ تے ݙیکھو نا سٹینڈ بݨیا کھڑے۔ جی کیویں 10 دفعہ کٹیندے نو، رش تھی ویندے، ولا گاڑی کوں پچھوں تے کریندے، ولا رش تھی ویندے، رکشے والے آ ویندے۔ ایہا مسائل تے ہن، ولا چھوٹا جیہاں چوک ہے، ولا ایݙوں ایں ٹائم چھٹیاں، سکول، کالج، اکیڈمیاں دی چھٹیاں تھی ویندے نے، پچھے اݙوں رکشے والے سواریاں چا کے ویندے۔ ظاہر ڳالھ ہے، پچھے مسائل تاں اچھا، کم سے کم آفتاب بھائی، انتظامیہ کوں چاہیدے چھٹی کنے 10 منٹ پہلے کالج روڈ کوں، کلمہ چوک کوں کلیئر رکھن۔ بالکل، میں لیکن اے کم نہیں تھیندا۔ لیکن ڳالھ ہے نا، بدقسمتی تساں اے وی ݙیکھو، اتنا ہجوم ہوندا ہے کہ ہک چھوٹا جیہا ہک انسپکٹر آ کے یا ہک پولیس عام اہلکار آ کے کھڑدے، او پورے علاقے دا سوہا ہے۔ جی۔ لیکن اوں کوں، اچھا، او کہیں کوں کہیں کوں تھپڑ مارے، اگر ڳالھ کرے تاں 10 بندے اوں کوں اینجھے گالم گلوچی۔ اچھا، اے ݙیکھو، آفتاب بھائی، اے ݙیکھو، کلمہ چوک دے اطراف وچ ٹیکسی سٹینڈ بݨیا کھڑے۔ اے میں اے سمجھدا کہ انہیں کوں اے جیڑھے نا لوگ آندن نا مارکیٹ دے ٻیا اتھاں کھڑاوݨ دا جاہ کائنی نہیں۔ او لوگ مجبوراً صورت تے مارکیٹ تے ٻالیں دے کٹھے ویندن، ولا کوئی چیز دستی آ کے گھن کے لڳے ویندے رہندن۔ اے ٹیکسی سٹینڈ لیکن سر، گزارش ہے کہ مجبوری ہے، ہݨ اے ایں کار دی کیا مجبوری ہے، آدھی روڈ وچ کھڑی ہے؟ اے روڈ تے تو پہلے ہی تاں زیادہ رش ہے، پہلے تاں ٻیا کاراں لڳے کھڑے ہیں، اے بعد وچ آ کے کھڑا ہے، اے ٻالیں دے کٹھے مارکیٹ ڳیا ہو، جو بھی، میں تو نہیں ڄاݨدا۔ لیکن عرض اے ہے کہ اتنا مین پرابلم جیڑھا ہے نا اݙے والے دا ہے۔ اگر اے 10 ویگن جیڑھا ہے نا، اے پنج ویگن کلمہ چوک تے ہٹ ونڄن، ہک ݙیکھو نا لمبا روٹ کر کے کلمہ چوک کوں گھساڑی کھڑے۔ ولا جیڑھا ہے نا خاص کر ریڑھی والے۔ صحیح۔ ولا او ریڑھی والے جو اتنے مجبور ہن، ویگن والے کوں ݙردن، او ولا ظاہر ڳالھ ہے اپݨے ریڑھی اڳوں تے کر کے کھڑا بݨے پوندے۔ صحیح۔ ولا ایں حوالے نال کہ اتنا عوام کوں وی کجھ سوچݨا چاہیدے اور اݙے والے کوں، مالکان کوں وی سوچݨا چاہیدے کہ اساں اݙے ٻاہروں کڈھوں تاکہ مسائل حل۔ صحیح، مہربانی آفتاب بھائی۔ اے تساں ݙیہدے پئے وے، تہاݙے سامݨے میں زوم کر کنے تہاکوں ݙکھینداں۔ اے ہݨ کیندا قصور ہے، کیندی غلطی ہے؟ اچھا، من حیث القوم ساݙیاں وی غلطیاں موجود ہن انہیں وچ، اور جیڑھے ذمہ داران ہن انہیں دیاں وی غلطیاں ہن۔ تاں لہذا ایکوں تساں مہربانی کر کے ایں ویڈیو کوں زیادہ کے زیادہ شیئر کریسو، زیادہ کے زیادہ شیئر کریسو، تاکہ سیکرٹری are T تک وی اے خبر پہنچے کہ بھئی تونسے دے وچ رش ٻہوں زیادہ ہے۔ ہکو کلمہ چوک ہے جیڑھا کہ تمام تر گزر ڳئیں ایݙاؤ لڳدین۔ اور ازدحام ہوندے ٹریفک دا، سنگل بندہ وی اتھوں اوکھا گزر سڳدے۔ اور اتھاں مطلب ہے کہ جیلے کالج سکول کوں چھٹی تھیندی ہے، اوں ویلے وی مسائل بݨدن۔ تاں لہٰذا ایں ویڈیو کوں زیادہ کے زیادہ شیئر کریسو۔